سو أتكلم بس ميت عدنا وقبل الشيء جيوب بروفا كبي سما سوق سنة بالهيل وكل عنا يبى ليدين بالهيل ها ألا بالهيل أم هذا الله دعوضا يوم حنا الشيء شيء جيوب يا ألا الشيء جيوب مل والبوا ألا الشيء كيف بالهيل مخلي حقيقة وياي هو قبل هيري بالهيل والله برضه أنا وحنا كوي قلت أي حرضا أنا واحد حرضا واسان إيش هيدا نيكاني هو كسر أي أي دي هاي waxaan ku socday ayay khibrad buruudi ma tahay halka aad degan ayaas laha gaad tawa kaasina ay raayaleen ya balheede wasaasi dhahabo miya war tolo ma dhahab ya dhahaba war waa waa aniga gartay macawa war waa islaantii caawa adereede u timaan de waa ku ducayna ka wadi bal halka in halka jarka markay akisa geed ka qurca halka jarka suuxer ku kayr laalada halkaas aad ugu tageysa gobolkuna waa dhacay gobolkuna waa goor gaaban in la gaarade deewaa yahay iska ilaasha awrad anaga bal orod iska ilaasha waanu iska ilaalinaa adeer oo la sheed odiyo dadkan maxaa loo toro wariya he wariya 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 ma ku masuqna war waxan ku he ina ka hadalkiis dareen weyn islaantii hooyo ma iga aqbalaysaa tolo arin karan maanta ay hooyo salaam alaykum salaad la samaxay ku helay allah hooyo war farxadna baan ku sidee haye hooyo war farxadna hooyo di walaa soo doonaya haye waka marada ka yimaa may waynan hooyo dalka uu joogo facebook aska baran facebook aska baratay ha hooyo facebook inuu hooyo waxaad la saaxan walaal markaas raawo wad hadlaysaa ma aragtay horta hooyo facebook iyo fever kuma bandeeran ka iska baranayo maanta uu mii wuri dareerkiin baan ka soo doonay ana waxa baan ku riday hooyaday ayaa ba joogta meesha tiyooday hanada waxa naga maqan marka hooyo ino dhamee hawsha waan dhamaynaya adeerada baan u yeelaya labadii oday ee joogay magaalada ayaan u yeelaynaa isagu ilo iyo maxaa hay kumu korin kumu arag ana uurkaaga leh baa ayuu iska tagay ee waxaan u yeelay labadii oday ee ino dhexeyaan u yeelay ayaa ina karo waan ka dhaadhiyo waxaan ku dhahay hooyaday baa nin iyo gabadh baa oo waxaan ku dhahay kula hadlaysa anaa ku dhamaynay maama miyey la ka karsana hayo hooyaday adeerada ii doon hooyo anaa ku karsaday hayo hooyo ina kuma ila mu ka karsana anaa ku karsaday hooyo haduu nin wanaagsan oo ku hananayay yahay nin habi ama yahay hooyo facebook aska baranay oma baad arag may hooyo waan saragna facebook aska baran laakiin weynaa imanaya soo ma weynaa imanaya hooyo haye weynaa imanaya facebook aska baran hooyo bilaa illa allah may hooyo facebook aska baran weyn wanaagsan lugahiisa war ma ka haysa ha hooyo caadi isagu socday ma facebook oo ma aska baran haye laakiin hada aan la hadlayay de way he gal guriga ino la shaqeyn haye haye hooyo deyna facebook aska baran nesay ma kabade way ay yaani هذه أنت لايقة صوتنا والحمد لله ما شاء الله ما إياها ما أنت وصل هذا سيد محمد عيسى ها بقى لكن سافر سافر بنكوها يا أبو صفر هيا لا هل كان يسافر هيا يا أنت على إيه سودوني يا أنت هذه يا أنت على إيه سودوني هيا يا واحد تين منك اسمعنا أنا رجع فوز فيسبوك أنا فيسبوك أسكبر أنا أيام سكبر أنا هيا فيسبوك أنا واحد منك كتير هيا مرحبا سافر سعد محلة هيا بلا ترسل وقعد محمد أبحينا يا بهذا ما تشوقين
ما شاء الله سما وعني. أين شبوره شيء؟ هاد ماشي دك دقيسو قاعد عادي جي هذا كلامات دك دقيسو قاعد دم ماشي أنت يا ريت با ليكسو دوني عن دوني دين نبحنا. هادي راي كده واحد يسوع قاعد. هاي مكان كومان. واي إن واي واي هاي يسوع قاعد. واي. بس بس يبغى أخويا. والله هذا دواء عادي أنا سلاف كيف نسوق وش يبيان صوت يارني صوت ياري يا وش يا وش أنا وش أنا عايز أسوق أنا يا فرا يا سو وابا يقول يا جنبي مور ما هنا وبيجي كلا هذا هنا يوتو وينو يري شو بيجي كلا يعني بالنوكي بسم الله يا أني السلام عليكم السلام ورحمة هاي نبور أرد ما شيء مو عندي السلام عليكم لا ما تد ما شيء هو عاد راسي مو ولا شنطة هاي مو عندي هاي سيم هاي بس كفاريست وين بحنا هنا؟ وين فلنا هنا؟ وحوي أخنتا؟ لولا بالجوزين مايو؟ لولا بالجوزين مايو شو سامع؟ هالقاص بلا هالقاص يرى واحد يبوي يبوي يرى بعانتا؟ إلا هو يرى نقدو. هذا هذا يجي دكوس نان شوكي. هذا دكوس. هو حلو بحدي أي كل حد شوكي دكوس لما بحلا. أري ما غير كذا. هنا قاعد حلو سعر إني مجالد. هاي ما حبيت بدلك. هاو عارم هو عشر. وحلا يجيني كم هو يبغى ديمقراطية ده. يلا حق قوله مرة دايلو حريق واش شقوحيلو والله ترى يا بلا يا سا نقصد أشياء يا كعبية ها جنيو أوش أنا كذا بيني إنه لو تشوفين بس كبس تشوفه شو أنا يا بانكو شاهي يا سويس ده يشرب لا إله إلا الله حج وين بلا يا كي سودا سودا تا وهكا نقدر طلع كيس شاهو هاي دي قول ما ينوي من يعني منك يعني منك وحي من يعني وطول الله مركيسي نهايو ما هذا ما انكر المام هذا ينو وضجي وانكر وار وانكر تي وانكر تي وحلو باهين حلو باهين وحب حلو باهين أرن أرن غير روح وي أرن مهما قال لي أتشو روح وي وحك الله يا الله يا الله يا الله يا الله ها سلام عليكم عليكم السلام هاي هاي شو وينك شنو هاي شنو وين سوشي ها وين لو خاري كل جبل تشوفنا هاي دوار فلنا هاي دوار لو خاري
ديار بالما واي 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 شوي واي يلاك ما هو صوص صوص هذا ها هي صوص واي هي وكي هاي ها ها ين انت وا ين انت مقعد تدودي ودودي دودي اياده تدو حدا شيء روح ها ويد وا قولما ين انت مكا ايه انا اتحامني ايه ودا كمبير له هان دقن كين دين كوغو ها يا وانا اتحامني انا سي وروريسنه ان انت دوخا دشاي وا ده دو مخان كو شيغ هدان ان كو وريسن انا دو خي شي ايه مخان كو شيغ تو واخ وش دب ايغن ويدين هاي موبل كا كامل ويدين ها دي مركا ما ادم با وا دهرا اي قرر ما ينه اتحام وحنا اتحام ويدين لا هذا بالله هذا الو ما مغليسا يور ولالو هناك سنه واحد شيكتا مغعا بها دوكوس صح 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 وي وي هو اني على هذا دوكوس دوكوس اه والله ما قلت كير هرات كل هابا ها فلنك ودي لفتي اني ما يدي ددك بحبا لا ويديا هي اذا الحورون حوره تعي ما يجي هي هاي ولد هل بالي هذه هي هل يمكنك ان تكون مسؤوليه جدا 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 أنا جاي تسيني إنتي واي
وكالتنا وحوية وحنوزين ترينا إذن كان مهرسانيا أنا قد مهر كذا أنا قاشقة كله وحنوزين بارو وكيلانا هنا إذن ما لوقو وريشي شيخ لكال الله إلا سوما تغارين شيخ بلقصد بلقصد ها بلقصد سوما تغارين بلقصد أنا قد بدور ندق دقاز ها ها كاسا الله هذينا وحن كقر ليا دريقة الباب كان لبن يالك أنا كسوق الله ها ندق دق لوقو ترقى كاسا وحوي شيخ علي شيخ بلقصري بلقصري يعني الله هذينا بلقصري والله مركيبة هيريني هي هذا ساهي نوهاتو واي هو وصلاي جب سيدا يلده هنا بالكل ها وانا قاعد بيسرين ها قاعد بيسرين أنا قاعد بيسرين سيدا ينبت كل سيدا ينبت كل هنا قمك عيسي محات الأول عنيا عنيا فيسبوك هيدا واي هيا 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 هيا
ما عن كرنا هكا يقول معه لباتن سنة درك صوم لا لباتن سنة خصوم معنا خير بعيد دك قويسة خير بعيد لباتن سنة خم ها وربح أدون كايس كواي بدن مي جاني يا خير كني يا عاري جاني يا أدون كني يا بلا والله أنا نسكت دحشري هيه سو هذا كرنا وإسلام دو حل يده دو ها هيه إن أنا يقول كذا لهيد بان كيف هو يمكن نقلب بحيرشني تونشري ده أناكو، أنا قبل جها بس سنة يو، قبل دين حفظي ما يشوكتي، والله ده ونسك عيد الحمى هاي، أنا قاصر إسلي هي كانوا قبل خاد، وأرودك وحماد، ده جاري، ده واي هاي، عليكم السلام ونصلا، عليكم السلام ورحمة الله، إياه يور، خير إسكور، يسمونك، عفواً، خير والله، ورياه، والله دقلك دقة، سو خير ما، خير كذا يور هذا، هذا هذا، أيه أيه. يم كان ألكن قاعد كيتي قاعد كيتي كاسن كيسلوي أيه بقرت أيه جاي سلان توردي دوح دوح سلان تادي أيا فرين السوفرت واي يوم قاعد تبى كتبي كم كتبي أيه حاولون هو يسكب الناين ويجون ما يسوي حكرين واي أنا اللي يقول دور ضد ده وده يقول سوشيال مقرن سار واي هذا رده إن أنتي بشاروا لك سبعة سكتم حاتي وأنا قاعد يدوري سمركا إن أنتي إيه ولا جورسلي ولا بيحي معناه يقول نقول هذا الكلام يعني أنتي ولا جورسلي ولا بيحي مديك هو يدد ما بيحس سيدي هو يدد بيحس عادي هذا الحبا كاي خلطني هو يدد ما بيحن كرتو أنا قاعد أبي هذا ولا لمس بلا دوني يو والد كيد يو مسؤولية دي بلا دوني مركا هو يدد ما بيحن كرتيه معناه سيدي وحلقو صفر وحوي وضيق يدون ورجلي نو كالي دي حالدا مايا ما هسا انت ولا كورسدا ولا قبا ما قرت اي يا ادير وحن سردودي ادير كاو تبا لغوري اي يا انو وون سو غارسيا فرينتو ان فيسبوك ليدادو اي ايا ان تيدودي اي كورسدي اي ما قرت اي ودا بسيا باي سوفري اي ما قرت اي وشيك با لغوري اي وين انت وي بخيين اي يا ادير انو فرينتا سان سو غارسيا ادير واد ما سنت اي وان مغالده وين ها سيدا لغو سوفري هدا ما تفهمين waxa la yidhi odaygi doon ula amrigi kowde marka aan dugdugle iyo dabis iyo dhuxo islaanta ma bixin karaan inantu ula amri bay leedi waalid bay leedi masuul bay leedi ay kaasa lagu bixiya aan waxa weeye hadaba anigu waan iska tagaya magaalkii baan qabanaya way iska lugeynaya adeer waxba dhibaato ma jirto adigu halkaas aad maraysa tuulada yar Soomaali tuulada aad gar ka soo raacaysa يا لي اسمع حالا دبل وحي جوغا دي بل دغ دغلي يا دبسيو دول يو اننتي دي ديق يا ادير ما فيليو ادو ما حدا في ديق او غري له يا او يا دمر ابي دمر واحد عيا ما جيراني لين ددكو شرعي بوليو ديم ادير تانيغا فرينتا سان لي غوري غارسيي ادو غاري غا سورا تاسا سورا ان تولا سان تيغيا واي واي يا غاري غا سورا وأيام ما دخلت نوهن هو رأي دخلت وارينا كيف نوهن ده هو رأي هه دبلي يا دبي سيرد وراينا تيبي بحيالي حيي وأيام أيام وما تقبل تعلم يمكن وين تكتيجي دبل نوهن هو رأي هه إن تيجي ديك هه دبلي يا دبي سبب حيالي هي دور دبل فريسان نوهن هو فريسان ما يو ده نوهن يعني بشر عقل مالي وكثير هذا هه ما قرنا يو هيه هي دين تن هيه دبلي يا دبي سيرد دور هه دو كسبان هاي أنا كأكل دليل دوره هه ده هذا هه دو كسبان ليه ده ده وده نوهن هاي أنا كأكل دليل دوره ورك الناس فلي كان ده كان نوهن كذي دوره هذا ره دبلي يا دبي سيرد دور أنا كأكل دليل دوره أمر كان نوهن
gabadhu hal laba tan sano ka horba arday waalan waayo ageela saad meel ki yara ageela saad geela gabadhu waa tuni ka wareegtay oo shub caalamka ya soo hadii grimis hari la xiray waa heerkay heerkay ci dhaha har gab gab laan hayo hadda soo galay meesho garab baay magaalkay bala ya war aniga aban bala soo damba ya sala la hayo hadda wareede har bal la yaab ka inta leegayga hene war ana ba wareef a'udhu billahi min shaytanir rajim ya hello sawarek ajak sawarega alle ya sawarek haga ka sawarek maalan da beshe eh dulho haga ka sawarek haga hagan haga mai mai eh ayale wala kin ma na inde beline mai adi wa kusidedi yani dulho ايا ايه يا دن دبش ها يا سلام ما تسير لو مش الله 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 يا بدونه وايو حيا شريا الحش بين قطين ايا حدنا ودي وحاس كدا يو حدنا ودي ابو ودي دارس ورسنا يا حسابي انا قد حسابي انا قد وين الله الله او فرفضودان تن ما يلهن كدين تورو بخا ما يا حسابي انا قد حسابي انا قد حيسا وبخا يا ها دبي حسابا يا يا لا تقول يا قلب دقي دقي ابو هيا وقت النبحه هنا انت هنا انت شار كامل وين شار كامل يا هيا يدوح انا كنت جاي سنه السلام عليكم عليكم السلام اي ور نابات خير ور بال هلك هذا ور بالسي حلو دق قلب حيال مخي روح باب بحسي نبي يسقى قوس نبي يسقى قوس دقوا يا رجال وايو ما حدا ما حدا عاي يا واحد كور روحي غير كل شرع يسقى تاجع شرعنا هو كبر برا سو هذا قرب سي إن الكلام لا يا أبا داش لا هاي نك هاي ودا حدو هكود داي جو سيدا هكود داي جو هاد دلوقتي سو رجيز لا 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 أدول رات كدرتي يا إيرانتي جاب جاب daraad aguur ka gashay ayaad heerka ka dhaqaaqday hay daga dheeraad qabatay xoolaad dhaqatay naagbad ku dhaxday xagaas ku ogay dur xagaas ku ogay haya idegeysu aadu xagaas ku ogay war waxa aan sameeyay waan bixiyay way guusatay waan nin bay laadahay aniga laftigayga layma hubo ma hadiga lagu hubo walaay dimaale la waxaan ku wadi war waxaan la dimaale هيا هدو مركب والله قدو فا والله قد إرادة والله قد تهديب والله قد واجهو قاري إن أنت سيديب أم بحيي إلا لقد إرادة تهديب حاد قد إرادة تهديب الله لقد إرادة تهديب ما أدلي ما واتقو بس واحد قد تهديب ما قد تهديب نكا سوق بوبا يو وقت قن قاب اسكوا هذي او قرانا يو ويدو تنو قرانا يستي او قلبت الصادالية قول منا ولبا أدون كروا قب قب سو هذا كلام ليس دوح باي نتي بحسي وحوي يدوح هاي هذا شرع بال الدولة يا دين تدي الله ما داوي ده الإسلام وبي نو وانا جد سد خبيلة كوي من مالك يا سو هذا كلام ليس وحوي يدق فعان كيوم بكون أحسن هيا أكا هبين كتالا سيحتو هبين لوات كمان رجع يا سيحتو هيا قبل يا كسين ترى كمان محل معاي كاسا معاي كوكاليا دو هاي سو هاد كريم بيس مركب بيرك ستيش شو قلبي يقوم بس تشوفي هاد كان كوكي تحن تري ولا سو هاد كريم بيس قاعد دفتر هذا صار يا ولا الهير ده إيه دقن كي سو ديار ماي ويا محد نواحي ساب حد كذا ديك الكين الدوكي ديك سكدا يو سو ديار ماي يس آه ناكت مسافر على كنا سواحرة لا يا ديك أي هاي هاي أبو هذا أبو هذا هذا يا تفضل يا ما يحكي أنت كم مسوي كذا كذا أنا بابو ما أنا دوام أبارك أنت كم قرنتو كم قرن يوكو دلعي دوام كم مغلوب سو هذا قرن بيسي
وحبا نبات ملء أبو ما أنت كذا قارئ دوحة أبو هاي أبو لكن أبو هم بالمقلة هو يدو با كريسة وح ما نعرف حاجة دقيقة حاجة أنا أنت أبو هو يدا وح كريسة هو يدا وح بربارسة ما يا ما يا أبو هنا وح كوريين لما فقط هاي أبو وح كوري حاجة تكون مقلة لا أبو هم بقولنا سؤال يا أبو سؤالك سؤاله أبو دقيقة دقو معتن من با يبصي أو يبصي ها أبو أليس وعيك سعادة يمية ها وادك أبو أليس والوسي سوما هذا لكن وادك أبو لكن قرعبو مغا يا قرعبو وما درتو ما قرقو كدعا ما يقرعبو موز بيسلا دعودي بيسلا دعودي يا دكاكال وما يا يا دكاكال وما أربو كلوف تيتر وابو وصدان ودوح عينو ودبات تشعيكو ممي داد كودك تو انتو دوبي سروال كتيمي سردنگو يو دالو وادرك تو يا السلام عليكم. عليكم السلام. خير صباح. خير. يا سمعني. ها. ما ينك رينك اللي يشجع. ها. هذا المقعة. أنا فيسبوك. في الرضا. فيسبوك. في الغياء. ما يوحكم هذا حمق لي. ها. ما يوحكم. ودارة ودارة ودارة. وحكم لي. فيسبوك. فيسبوك. ها. وهذيك يا يا فيسبوك بعدها يا وما قاعد اقصد انت دميك شفتها فكنا لا اه فيسبوك اصلا كل راعي دايما هو فيسبوك فيسبوك بعد كل راعي اه فيسبوك انا وكبر ان وريا في الغيو ايه ان انت ان انت سو بارك فيسبوك بعد لا يا في الغيو ما فيسبوك بعد ما قاعد اقصد اقول اقول كر وقال في الغيو وحن كوري ان انت ايه دك بالي لا انا قاعدي دلي سو هذا كرم ليسي dhaqan kanina hadii aad imka doonayso jaclaataade imka aan ku hagaajiye de maxaa ya bal orodo u yeed ehelkiini ehelkiini ha eh laynay le power ku yara waalay hay ila power ku waxa soo leesiye ku leesiye bad ko hayne adu maxaa lag ariga dukus balay dhaada dukus inaan kan eh dukus muxuu aadee dukus ka sheegay soo noo dukus noo wariyay iska soo gale wariyay riiq xidan albaab u dhaas wariyay waxaan ku riyay kan waxa ka timid isagoo oodan oo karan kara ka daayo sida sadagnimada wala hada kara faduk baa tahay wala qabsa magaalada ee odag muxuufa war ana abaq bal adduun ka ilaahay war yaa maaniga khaldan si war balan ciidan u yeedhe bal ciidii sugu keentii maada oo bal yaa bal wax kala garanaysa dunidii maxay kala loo bedelay loo bedelay ha أنا كقرن مايو، وأنت كسوكر شيء جب قبله، هذا، إن أنت ديك بالي ده، هو يد دول حالي ده هذا، غير كان عارق عديك مسؤول، سو هذا كقرن يصير. هلاو. هلاو دك واحد وحيد. أنا كده قلتي، واحد واحد نو قلتي بوكان من نصب. هلاو. وارم خيال عندنا أبو كريبا. خير عندنا كريبا. يا. بدي أقول لك إيه نبي كذا. فيسبوك. أنا سأجلس فيسبوك بيكون شيء. شو فيسبوك بيكون شيء. وفي يا فيسبوك كنت راسل تام كذا فيسبوك كنت ناوي دقينا لك هذا يعني كذا دقينا وحنا بوك يا وحنا قاعدين لسه تونا وريا في الغي هذا رأيي في الغي يا ما فيسبوك يا في الغي فيسبوك يا فيسبوك كاست ما حد مخلاه هو تركاس كاست ما لقيت أبوك كاكاكي كوكا لو وحنا كوري وريا كوي ترو هذا رأيي إن أنت يف أنت يفرا ها يفر او يفصح صح يفر ما انا مكه هلا كانت ما فري ماي انا هاي كانت هلا كانت ها فري ماي هذا غير هلا مكه توينا ادب سري انا تيف ويرو دال روح ما كوش هيك هلا كانت انا تيم فرو هيك دبو بلا باي هيك اي مشكور وار بلا باي وار بلا دو كري لا هيك هلا يابك وار بلا باي دي هذا فيسبوك بوكو تشراي مكاز مكاز استعمال مكه تويتر يا واتساب مكاز استعمال يا دبو لا يا دول حبة قال ود ود ملك أيه جو تواتي ولا أيه وحبة لا لا هابل نود وين أبريده وين هابل نود هابل كم واحد خايس بلي هيك تاع يو أنا فيسبوك أكو تري أنا فيسبوك أكو تري بل دول حول واحد إنه هايس أنت يا حايو كشاهو ايه حاليا انا تو سمينيا ايه حاليا انا تو سمينيا ايه انت هاي كشاهو ايه
اسكيبي اه كلا بقول لي اسكيبي ما حد بالحزاء لو حول يا والله يا من ما عندنا ويه هي من بال بالحزاء وما يصعب وما قاعد بادر او هو يور ها انت حتى والله اقرا يا كذا ابي ها ادي يا عادل علي وايرلس وايرلس ها وما حد ورثه وريات هذا كو هذا واخ بو قاداتي ليدي ددكي واخ كو يا وايرلس وايرلس باتا وايرلس وما قاعد بس سلام عليك ادي ادي ور ور لي ويري ادي السلام عليكم عليكم السلام شوفي ايكم مشغول بالارا هيكم مشغولنا وما حالا ميد استشي ما يسلي واحد مشغول بكسب صراحه وهذا ما يتحان كيما لقى بدي يوح هذا هو ضعف ما نعنى حالي بالي يسو شيء ما بيبي سيدك ليس لا ما أبي هو يا حالي سكوير نعنى الحقا مشكوكا كوكو بيرا ما أبي هو يا حالي تقول شيء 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 بيكو أين بيبي سيدك لكي شيء يسوي الحمد لله رب الله هذا محا مشكوكا كوكو أبور مشكوكا هو أبور والبهر كي عاشقا شكاي أبور مجا يا والبهر كي عاشقا شكاي هذا رعده ماركو يا تبع دويه ما كان هذا السؤال اللي كبير يا برادر ها هذا يا بل فيسبوك بقول ما تقنع منك اللي يلاقي فيسبوك هنا كفيسبوك إيه هو عصا صاحب أنا في الأعطيك صاحب فيسبوك فريا وفيسبوك كتيرة ها كمان بحبا هذا رين كسائر جوجو سري يعني ترى حال اللي هذا إسلام ترى شيء هو يدي ما تقنع بقى عين إسلام توه على راه وصايب على راه إسلام ترى وصايب على راه ها وصايب كو سوتشي ده مرور جو ووصايب كو سوتشي ده ها هتقول هاتي سات شق شق أوران هو استعمال كرو ما استعمال كرو ها وكحد ما يوصايبكو ها وان قرت هذا رده انا قوه حن سو غاري عبدي حرسي جامع بوتالي حرسي ان وعايز ان ليبان يا سو غاري وقت قال اسمها هو سو غاري واجي بريابا وجه عصب كو كير يا دونك اي واخ لا يبا برينين واخ كلا اركي دونو هدبا انت انا واخ كلا كو اركين ميشا اسلام تي دي دوخو يين انت دي ديك لبدوبا لبدوبا يا وحو يم دغ دغلي يا كدبسي اي يو ان محل فيسبوك يو واتساب يو فيبر كيما روحك هاي ستر كان شو هذا قرن ليس اه مركا وحو وي انت وحك لاك لا هذا اه هذا ام كابل لدنا ام كيس كتغيا هذا رالي هذا دي ان بل واتساب كان يو فيسبوك فيسبوك يقول صلاه انا تكنيو هذا قرن ليس رتاب قوسم ما مركا عاد ليدلو اي عاد ليدلو اي عاد ليدلو انا يوسو جيسته ما حنلقى امشي ارين بينو دمهينو ودا خردن اينو غلا انا حاجه يوسو جيس او ارين كانو هاي او مد فرد دين جريسا وان كو خدمنا كان ما حل حليا ما حل ميا انا اس براح يا انا كو جيري ما حس براح اش واس كو جيرتاي يا دو يجري يجري يا ها كاو كاو الهو وانا كوين غرنيا الهو ساعتها انا مد المحظوقات الهو ساعتها وكان ساعتها قلت محل كلا بحي مد المحظوقات الى هاي بالمساعده كان بارياري قبل انا هذا صقر بشي درتي واكر وا تنشوا قبلي الله يا حيس هذا رو اوكي بيرعتي ما هاي انا هذا ما ركتي دوبلي يكدبسيه ما درك ها دبس بي دور يدي هدي انا واكدعا بارياري هي ابو سيلو بارياري هدي يدي waxaan iska dhaqaaqay wax karmi jawday yaa islaanti dhul deeg dug dugli dabis soo aad garanayso bariyaare bariyaar bar salaam alaykum bar safar samgar bariyaare safar iso safar samgar badalayni abar safar iso haga safar haga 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 safar haga haga safar haga safar iso badalayni bariga qad baan safar iso يا بحيينا طيدي كشاكا لاني كان باب حيي ورياه دبسو ها ور دغيش هبو دارسني ها ما كوشاكنا ها من كان يواشكا ان واخو و خولين هيسكا يداه ها ان وان ولا بحنايات ها
هل كان هناك مرة؟